وري ٿورو ڪيو الله حڪم جي مٿان جنهن وقت موڪليائين انهن ۾ رسول جيڪو انهن جي نفسن منجهان هجي اهڙو پيغمبر ان کي ڏنائين. رب تعاليٰ ته هن ڳالهه جي مٿان به دوست عزيز قادر هو جو رب ڪريم توهان اسان کي انسان نه بڻائي ها، توهان اسان کي ڍور بڻائي ڇڏي ها، توهان اسان کي جانور بڻائي ڇڏي ها. ان جي مٿان به رب ڪريم قادر هو، خدا کان ڪو پڇڻ وارو ڪو نه هو، پر رب ڪريم تون اسان جي مٿان وڏو ٿورو ڪيو، وڏو احسان ڪيو، جو رب ڪريم توهان اسان کي جانور نه بڻايو آهي، توهان اسان کي انسان بڻايائين. وري رب ڪريم هن ڳالهه جي مٿان به قادر هو، پر رب ڪريم توهان اسان کي انسان بڻايو آهي، پر جي ڪافر بڻائي ڇڏي ها، ڪير خدا کان پڇڻ وارو هو؟ هن ڳالهه جي مٿان به رب ڪريم قادر هو، پر رب ڪريم جو توهان تي اسان جي مٿان وڏو احسان، وڏو قرب، وڏي مهرباني جو رب ڪريم توهان اسان کي انسان بڻائي وري ڪافر نه بڻايائين، مسلمان بڻايائين. وري رب ڪريم هن ڳالهه جي مٿان به قادر هو جو تون اسان کي مسلمان ته بڻائين، پر موسيٰ عليه السلام جو امتي ڪري ڇڏي ها، عيسيٰ عليه السلام جو امتي ڪري ڇڏي ها، لوط عليه السلام جو امتي ڪري ڇڏي ها، نوح عليه السلام جو امتي ڪري ڇڏي ها، ٻين رسولن ٻين پيغمبرن ٻين نبين جو امتي ڪري ڇڏي ها، ان جي مٿان به رب ڪريم قادر هيو. پر رب ڪريم جو تون اسان جي مٿان وڏو انعام، وڏا احسان، وڏا ٿورا، وڏيون ڪرم نوازيون، جو تون اسان کي رب ڪريم جانور نه بڻايو، تون اسان کي رب ڪريم ڍور نه بڻايو آهي، رب ڪريم تون اسان کي انسان بڻايو، وري رب جو ٻيو احسان جو رب ڪريم توهان اسان کي انسان بڻائي، مسلمان بڻائي، محمد ڪريم جو امتي بڻايائين. ته چئو الحمدلله. الحمدلله. الله تعاليٰ اهو توهان اسان جي مٿان وڏو ٿورو ڪيو، وڏو ٿورو، جو 1,24,000 امتيون به محمد ڪريم جو توهان اسان کي امتي ڪيائين، تنهنجي ڪري فرمايو لقد من الله علي المؤمنين اذ بعث فيهم رسولا من انفسهم يتلو عليهم آياته ويزڪيهم ويعلمهم الڪتاب والحڪمة وان ڪانوا من قبل لفي ضلال مبين. حضرت ابراهيم عليه السلام حضرت ابراهيم عليه السلام جڏهن ڪعبة الله شريف جي تعمير کان وانڌو ٿيو، ڪعبة الله شريف ٺاهي ڪري تيار ڪيو، پوء حضرت ابراهيم عليه السلام رب ڪريم کان دعا ڪئي، منهنجا مولا! مون ته جيڪو ڪعبة الله شريف ٺاهي ڪري راس ڪيو آ، ڪعبة الله شريف ٺاهي ڪري تيار ڪيو آ، رب ڪريم! ان ۾ ڪو امام موڪل، پيشوا موڪل، جيڪو کي نماز پڙهائي، حق جو ڪلمو پڙهائي. الله تعاليٰ فرمايو، يتلو عليهم آياته ويزڪيهم ويعلمهم الڪتاب والحڪمة وان ڪانوا من قبل لفي ضلال مبين. الله تعاليٰ پيغمبر نوح چار وصفون ذڪر فرمايون. الله ٿورو. صفاتي آهيو، ان جون چار وصفون رب ڪريم ذڪر فرمايون. ڪهڙيون؟ يتلو عليهم آياته، اهڙي نمبر ۾ ته قرآن شريف جون آيتون پڙهندو. ٻئي نمبر ۾ ويزڪيهم، ان کي پاڪ ڪري ان کان پوء ويعلمهم الڪتاب والحڪمت، ان کي ڪتاب جي به تعليم ڏي، ان کي حڪمت ۽ شريعت جي تعليم به سيکاري. وان ڪانوا من قبل لفي ضلال مبين، ۽ ان کان اڳ پڌرائي گمراهي ۾ ها. هاڻي. الله تبارڪ و تعالي حضرت محمد ڪريم صلي الله عليه وسلم اهي چار وصفون ڇو ذڪر فرمايون؟ هتي سوال ٿو پيدا ٿئي، اهي چار وصفون ڇو ذڪر فرمايو؟ حضور پاڪ صلي الله عليه وسلم جو جسم به تمام گهڻيون هيو، حضور پاڪ جون صفتون به تمام گهڻيون، ٻين کان بي انداز صفتون، الله تعالي چار وصفون، چار صفتون ڇو ذڪر فرمايون؟ ڇا جي ڪري؟ ۽ جو وجه ڇا آهي؟ اهو جواب هن جي ڪري جو حضرت ابراهيم عليه السلام نبي اڪرم صلي الله عليه وسلم فرمايو انا دعوت ابراهيم آئون ابراهيم عليه السلام جي دعا جو اثر آهيان. ڪيئن دعا جو اثر سائين؟ جڏهن حضرت ابراهيم عليه السلام ڪعبة الله شريف ٺاهي ڪري تيار ڪيو پوء حضرت ابراهيم عليه السلام دعا گهري منهنجي لاء. تنهنجي ڪري ابراهيم عليه السلام جي دعا جو اثر آهيان. جڏهن حضرت ابراهيم عليه السلام ڪعبة الله شريف ٺاهي ڪري تيار ٿيو آ، ان کان بعد ۾ الله تعاليٰ فرمايو، او ابراهيم! تو منهنجو گهر بڻايو آ، تو منهنجو گهر ٺاهيو آ، هن گهر جي ٺاهڻ جي صلي ۾، گهر ٺاهڻ جي عيوض ۾، گهر ٺاهڻ جي مزدوري ۾ ڪهڙي مزدوري ٿو مون کان گهرين؟ الله تعاليٰ فرمايو، او ابراهيم! جي سون گهرين ته سون ڏئي ڇڏيان، چاندي گهرين چاندي ڏئي ڇڏيان، هيرا گهرين، لعل گهرين، موتي گهرين، جواهر گهرين، جيڪو گهرين مان توکي مزدوري ۾ ڏيان. حضرت ابراهيم عليه السلام عرض ڪري رب ڪريم مون تنهنجو گهر ٺاهيو آ ڪعبة الله شريف ان جي عيوض ۾ مان سون نه ٿو گهران چاندي نه ٿو گهران هيرا نه ٿو گهران موتي نه ٿو گهران لعل جواهر نه ٿو گهران رب ڪريم هيء شيء ٿو گهران ربنا وابعث فيهم. ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الڪتاب والحڪمة ويزڪيهم انك انت العزيز الحڪيم. يا الله هن گهر ۾ او ماڻهو موڪل، او پيغمبر موڪل، امام موڪل، جيڪو جيڪي ڪتاب جي به تعليم ڏي ۽ جيڪو آهي تعليم ڏي، ان کي حڪمت جي به تعليم ڏي، ان کي شريعت جو احڪام جون ڳالهيون ڏيکاري، ان کي جيڪو آهي حق جا ڪفا ٻڌائي، انک انت العزيز الحڪيم، بيشڪ تون غالب حڪمت وارو آهين. هاڻي هتي سوال ٿو پيدا ٿئي ته الله تبارڪ و تعاليٰ جيڪي حضور پاڪ صلعم ذڪر فرمايو اهي به ته ساڳيون وصفون حضرت ابراهيم عليه السلام جيڪي حضور پاڪ صلعم وصفون ذڪر فرمايون اهي به ساڳيون وصفون پر ڳالهه هي آ ته جيڪي الله تعاليٰ سورة عربي محمد ڪريم جون وصفون ذڪر فرمايون ان جي ترتيب الڳ آهي، جيڪي ابراهيم عليه السلام محمد ڪريم جون وصفون ذڪر فرمايون ان جي ترتيب الڳ آهي. الله تعاليٰ جيڪي حضور پاڪ صلعم جون وصفون ذڪر فرمايون پهرين تلاوت آهي پوء ٻئي نمبر ۾ وري تفسير پاڪ آ. ان کان پوء تعليم ڪتاب جي آ، ان کان پوء تعليم حڪمت جي آ، پر جيڪي ابراهيم عليه السلام حضور پاڪ جون وصفون ذڪر فرمايون، پهرين تلاوت آهي، پوء تعليم ڪتاب جي آ، پوء تعليم حڪمت جي آ، چوٿين نمبر تي پاڪ ڪيو آ. اهو ئي ڇا جي ڪري به وقت ۾ ترتيب متا سدا ڇا جي ڪري آ؟ جواب هن جي ڪري آ جو نبي صاحب کان اڳ ۾ جيڪي پيغمبر ها، جيڪي رسول ها، جيڪي نبي ها، جڏهن ان کي ڪتاب پڙهي ٻڌائيندا ها، ان کي تلاوت ڪري ٻڌائيندا ها، پوء حڪمت جون ڳالهيون سيکاريندا ها، تعليم ڪتاب جي سيکاريندا ها. شريعت جا احڪام سيکاريندا ها، هو ان کي پاڪ ڪندا ها، ان کي ڪلمو پڙهائيندا ها، هو ان کي پنهنجو ڪندا ها، پر حضور پاڪ صلي الله عليه وسلم جو ايڏو شان آ، ايڏو مقام آ، ايڏو درجو آ، سهڻا عربي محمد ڪريم صلي الله عليه وسلم تلاوت ڪرڻ تنهنجو ڪم آ، قرآن پڙهڻ تنهنجو ڪم آ، پاڪ پاڻي ٿيندا ويندا.